قربي عن وجه الحسين عليه السلام اكشف قربي وقرب المؤمنين بحق اخيك الحسين عليه السلام مالك المؤمنين دا طول الاعذار بيج قبول فرما جتنے اعذار اس اعذار خانے تشریف کرنے مالک قدم قدم تے نیکی عطا فرما صاحب العصر و زمان دی عزت و عظمت صدقہ بانیان کو وسیع رزق عطا فرما آزاداران مظلوم کربلا کو مالک کہندا محتاج نہ کر صاحب العصر و زمان دا مالک ظہور فرما دعاواں دی قبولیت واسطے گھرانے تے رحمتاں دے نزول واسطے مل کے بلند آواز نال سلامات کرو اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر کائنات عظیم خالق دا نام بلند آواز نال چاہو نعرہ تکبیر نعرہ رسالت بلند آواز نال نعرہ رسالت نعرہ حیدری صلوات میں پڑھو جی میں گھر نہ لے کے صلوات ہے میرے وطن دے سرداروں یہ اجازت میں ذکر پاک شروع کراں ایہو بے حیدر دا معجزہ ہے قطرات سمندر بن ویندے بسم اللہ تواڈی زندگی ہوئے تھوڑا جہا پڑھنے اور سارے توجہ دے سو ایہو بے حیدر دا معجزہ ہے قطرات سمندر بن ویندے کوئی چھوڑ کے تخت شاہیاں کو سلیمان تے کمبر بن ویندے بسم اللہ بسم اللہ زندگی ہونے ایک نام نام حیدر کراچا و حیدری اے ہو بے حیدر دا موجزہ ہے قطرات سمندر بنویں دن کوئی چھوڑ کے تخت شاہیاں کو سلیمان تے کمبر بنویں دن آڈے خیلی دے نوکران تے ہی کتنا اثر مودت دا جڑا سگ بنویں دن حیدر دے شہباز کلندر بنویں دن بسم اللہ بسم اللہ میرے وطن دے سرداراں دعا کر چھوڑیے صلوات اونچی آواز نال پڑھو دامی دانی ڈھل گئے رون والے او بھین دیا سمک گئی جڑی بھرا دے پیرے کج کے روندی ہے جتنے بندے روندے پئے ہو اکل مار کے آ دے ہوا میں ڈری ہاں کوئی نہیں ہوا جت میں ڈاک بھروے میں ڈا پیغام پہنچا ون آکھ ہوا ਸਤਵੀਂ ਦਾ ਪਾਣੀ ਭਰ